وش اتکیت منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجائے وشدل و شادان باتے و جہان وشی شمئے بہرا باتاں، ہر کجائے گل و گنگلاں باتے۔ من وتی چینل کہ منی جند نام ہے علی جمعہ زامرانی، ٹیکنیکی سببا بند بوتا۔ من نوکیں چینلے اڈ کرتا کہ منی جند نام ہم سرائیں علی جے زامرانی ہے۔ منی پیسری چینل ءَ نوں ما ہچ چیز ایر گیج نہ کناں و نوکیں چینل ءَ ما وتی گپ و تران، ہر چیزے کہ نبشتانک، گیدی قصہ و ہرچی کہ منی نبشتانکاں، ما آہاں وتی نوکیں چینل ءَ ایر گیج کناں۔ چے روچ ءَ بعد منی نوکیں تامر، ہر تامر بندے بی، ویڈیوے، تامرے، گپے، ترانے، شاعری، گیدی قصہ شمارا منی نوکیں چینل ءَ دست کپاں، ما ہمودا ایر گیجش کناں۔ شمئے مہرانی منتواراں کہ شما مارا شرپ بخشتگ و مئے چینل چارتا۔ امید کناں کہ انچو کہ مئے پیسری چینل شما سبسکرائب کتگ، چارتگ، مارا شرپ بخشتا، امید کناں کہ منی نوکیں چینل ءَ شما سبسکرائب کنیت و چاریت و مئے دلبڈی ءَ کنیت۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات شمارا سر باتاں۔ امید کناں کہ منی نوکیں چینل ءَ شما سبسکرائب کنیت و چاریت و مارا دلبڈی دیت۔ منتواراں شمئے درہیں واجہ و بانکیں گہار و مکہیں مات و کماشانی کہ شما مارا چارتا، مارا دلبڈی داتا، شمئے مہرانی ما وامداریں۔ سلامت باتیں۔